ኣይከሰርናን ኣይጠፍኣናን። ለውጢ ኸይነምፅእ ክንውፈ ኣለና፣ ፍሪ የብልና፣ ክንተፋ ኣለና። ሰላም፣ ኣብ ርሑቕን ቀረባን ትርከቡ ተኸታተልቲ ቴሌቭዥን ኤርቻት ከመይ ቀኒኹም? መቐለ ሰብዚ ኣይትፍራሕ ንሕጊ ፍራሕ ንዝብየፍራሕላ መስሊ እ ሓራይ ፅቡቅ እያ። ምናልባሽ ኣብታ ናይ ቤት ፍርድ ንሸክ መልሰካ ስኻውን ዳኛ ቤት ፍርድ ስለዝነበርካ ማለት እዩ ንሱ ቀዳማይ ኣኽባር ሕጊ እዩ ነይሩ ብሓፈሻ እቲ ብድሆታት ምክንያቱ ኣኽባር ሕጊ ሲ እቲ ናብ ሓደ ሰብ እንድሕር ደኣ ገበን ፈፂሙ ክሲ ዝምስርተሉ ኣብ እስር ቤት ንክፀንሕ ብዙሕ ነገር ዝገብር እቲ ኣኽባር ሕጊ ማለት እዩ ምስ ፖሊስ ይኹን ትእዛዝ ዝህብ ማለት እዩ እንታይ እዩ ነይሩ እቲ ብድሆታት ናይ ኣኽበርቲ ሕጊ ማለት ንዕኡ ከም ሰብ እንታይ እዩ ነይሩ እቲ ዝዓበየ ብድሆታት ኢልካ ትሓስብ ብሓፈሻ ንስኻብቲ ዝነበርካሉ ግዜ ኸ ናይ ኣኽበርቲ ሕጊ ብድሆ እንታይ እዩ ከምዝግባእ ናፅነት ነይሮም ድዮም ክሰርሑ ይኽእሉ ነይሮም ድዮም ወይ ነቲ ሕጊ ተኸቲሎም ንክኸዱ ዘኽእሎም ባይታ ነይርዎም ድዩ ሙሉ እዩ ኢልካ ክትዛረባይ ትደፍርና ግን ክሳብ 96 ብተዛማዲ ድሓሸ እዩ ነይሩ ሓሸ እዩ ሕጂ ከምዚ ናይ ጃህራ ከይመስል ብዙሓት መጋባእያታት ከምኡ ዝወሰዳ ኣለዋ ማነ ካብ ዝተጨበጠ ክዛረብቲ ኮይኑ በዓልጋይም ኣባላቶም ዝነበሩ ቀደም ናይ ውሽጢ ውድባት ዝበሃሉ ብረት ሰሪቆም ተኸሲሶም ኣብቲ ነፅነት ማለት እዩ ብረት ሰሪቆም ትልምስ ተኸሱ ነቶም ኣባላቶም ነፅ ከውፅስ ምስክርነት ሲ ኣብ ዕፁው ገበሩልና ኢሎም ንኣብነት ኢናክንዘርብ ምስክርነት ኣብ ዕፁ ዝግበረሉ ወይ ኣብ ትሕቲ ዕድመሞ ናይ ፆታዊ ዓመፅ እንተኾነ ወይ ካልእ ፍሉያት ዓናቅፅ ኣለዋ ብምንታይ ምክንያት እዮም ነዚኦም ኣብኡ ዝግበሮም ተባሂሉ ከምዚ እዩ ድሞ ወዳእታ ወዲ ሃይለ ይተቀበለና ንወዲ ሃይለ ኢና ረኪብና ኢሎም ደው ኢሎም ሰለስተ ናብቲ ኦፊስ ከለና ሽዑ እቲ ማእከላይ ዳኛ ናሕና በዓል ሞያ ተጋዳላዩ በዓል ሞያ መምህርና ይናዓና ከዓ ብዕድመ መናእሰይ ግን መምህር እየ ንሱ ተቐቢልዋ ንወዲ ሃይለ ደሊና ኢሎም ረኪበ እዮም ከምዝን ከምዝን እዋ ጋይ የሚል እዮም ሕጊ ኣይፍቅዶን እዩ ሕጊ ደይፍቅዶ ይንገብርና ንሕና ካብቲ ዓናቅፅ ኣብ ምስክርነት ኣብ ዕፁ ክርአ ኣለዎ ዝበሃልካ የለን ዝከይ እዚ ኣይንገብርና ተባሂሉ ሓደ መንገዲ እዩ ካልኣይ ሓደ መርማሪ ኣማኒኤል ዝበሃል ነይሩ ኣብ ናሃና መጋባእያ ናብ ካልእ መጋባእያን ደሰይም ተኸሲሱ ሓደ ክሱስ መፂኡ ማህረምቲ ጋጢሙኒ ኢሉ ኣብ ዝባኑ ከምዚ ክዳኑ ከፊት እዩ እዚ እቲ ማህረምቲ ተባሂሉ ተፀዊዕ ቤት ፍርዲ ተሓቲቱ ሕጂ ቶም ፀጥታ በቢቅሩብ እንታይ ይገብሩ ኣለው ነቲ ክኸድዎ ዝደልዩ ክኸድዎ ስለ ዘለዎም ነዚ ኣብ ቤት ፍርዲ በቲ ናቶም መንገዲ ንክምእዘን መዓት ሲስተማቲክ ዝኾነ መንገድታት ፈጢሮም ማለት እዩ እምበር ኣብ መጀመርያ ደኣ ሰብ ከይዱ ናብ ኣኽባር ሕጊ ይፀርዕ በዓል ቤተይ ተኣሲሩ ሓወይ ተኣሲሩ እንዳመሰለ ሰብ ተኣሲሩ ክንዲዚ ገይሩ ኣብ ቤት ፍርዲ ቀረበ እንድሕር ተባሂሉ ኣውቶማቲካሊ ወይ ቤት ፍርዲ ወይ ኣኽባር ሕጊ ወይ ከዓ ክልትዮም ከሳብ ንቤት ፍርዲ ኮለላ ክገብሩ እዚ ከይደም ክበፅሑ እሱራት ከዘራርቡ ኣብ ሕጊ ዘይቀረቡ ሰባት ተልዮም ከቕርቡ ድብል እዩ ነይሩ ትሰራርሓ ዋላት ሕጊ ከምኡ ክስራሓሉ ተጀሚሩ ነይሩ እዩ እንዳቐፀለ ምስከ ደግና ይተደልየን ተናፅነት ናይቲ ፍርዲ ፍርዳዊ ኣካል ስለዘይተደልየ ኣብ መወዳእታ ብፍሉይ ቤት ፍርዲ ክትክኦ ዘገደዶ ምክንያት ቄድሚ ቅዋም ፍሉይ ቤት ፍርዲ ይገብር ኣሎ ሕጂ ሓደ ናይ ሕጊ ሰብ ዝኾነ በዚ ክሰማማዕ ኣይክእልኒ ፍሉይ ቤት ፍርዲ ክንብል ከለና ገበናውን ሲቪላውን ጉዳያታት ጣሚሩ ይርኢ ቶታሊ ጉጉይ ብሕጊ ገበን ብገበን ሲቪል ብሲቪል ክረአ ዘሎ ክልቲ እዩ ርኢ ሓደ ሲቪል ይኹም ፔናል ፕሮሲጀርስ የብሉ ክሪሚናል ናይ ሕጊ ስነስርዓት
ديانو وتهدروا يجباي يقول طبقا يفقدني حجينا تاع حق ندات سوان دات سوات تصتا يدن دات ود الله يخو غبرن تو خينم تنصتا خي حتت بيت فردن قال اندا متم وداتا فري بيت فرد غير مالك بملو فايل نايتي نايت هاجر ابتيت فري بيت فرد خم دخون غيرو درو دي سرقه من حجرن كابدن كلن نفولي بيت فرد ناس مرا مت مسخاكر كاوتو تصويع مصو منغست غنزب غفل منياتو ناي وردا جورسديكشن زبالالو ابحدي سلطانكا ناي وردا نات سلطانالو انتاي تاي كيزري ما اوراجا ناي لعلو بيت فرد ناي سلاستيو داننت وسيدو تفلي بيت فرد سلازي بمولو فايل نايت هاجر ناو قيد مالت ثاني اشتي سمبل سيركت بحال كيترفتو سيدو طبعا كت يعني سيستماتيكال قام يغيرو اذا حق ادم تقوام من واحد عمت 96 يعني ابزي بوحات سبات قنا عيكون ندولو كم دي تي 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 اقاب سلازي على دحانهم كسرعوا اي كل النيام نيرمو ويتري قال اسف دي حلود مرسنا حقي كي الان تلو باتي ايتيكس كماغوت تخرج بمثل كقاس يقولون بحقان سعرك خيدا اللو دبل ايكس انهن يوم كعامن تاقي يرجيها بحلا فنة توريدو بيجيها تمانيات فلي بيت فردي كون عايكونا ناقاومو كم دعينا السلطان كوهابو قبا ايكونا نحن هنا ينفلتنا يوزي مثلنا يتقبقى دا يقولو مثلنا يقبايا دا يقولو بروسيجر دا يقولو كخيدا يكيل نجان دا اللا نيرا رئيتو تلقوا مهنيات يقول تعاني ملو معالتي كوفيلو مسخاويلو أربعة قالات انت تزاري منكم بعقلو بسنا سرعاتو بسنا مقبارو بخلو في اليد ولا يتعامل يا خمد قبر موداتا دي هري أربعة عامات ناي مهورات انتر كونتيننتال مسايو تا برزنتيشن أوريبوا أو مسمانك كرك الفاتيرو كيف شعن سقع حد مستسكلي نجزي تحكي يا راي بعكي تتاريخ بوزيحي ازوين كالي جيزي هيبنا خنزار ولو في اللاينة تي فردا وعكال ازو ملكات مالاتي كمي جيروم هايجاك كم نقوبرو كمي جيروم تي مسرح بحفش ابزوانزي زخوني هون نقر حقو مسرح زي بلها قرس لدخونت جيزي هيبنا ده حساس كنقوبرو دلو زلنا اسموهانو يرداني تسفاي قبر كاخن ملوستو ناب عمباسلا دراني حانون كمرسكان ايش شايتنك فابيل كانيرتا أبتي ناي أخبار حق جبنا بورل جيزي كومون أو أما حداري أو راجع سرايا جبنا بورلو سبوا زخونة قبال النت كابز بنيرو أبكال بوثاتات أب شوالن أم بوثات راب جبنا بورلو نكوم مالتي جن إذن كم جاءتهم نقرات بعيني سيات سقات يوم نعو كم سقات يوم ذر رأيو نحرى هزب فتي كا نحرى تقبال النت كا عزيزو سقاتي خا نعو ما سلمتا يو معلقة مزي بارانويد دخون تسابتي سلمتا يو بتي سخا سريحه صبوص لازم غبركا موها مسغانه لازم غبركا نسو باراميد هون المهنيه سنتاي تمهنيه جيتاي مسلكا بحث رجالالصا منفسا وسبسي قدس تغوار يدغبر صبوصنا مغوار دلو خا صبو يدغبر شيطانا وتحساسوا دلو خا تبوء مقباريو انتارو حمق دي قبريو مزامدتو مالاتي هادي كم دي بكروستن تيخان ديان تبوء دي قبر ان لحرغي بإساس يعني مبالو عتنع نسيت انا وي بحرياتو تبوء تقبالنا تابهزب انتلو انا مودة بقعتالو بقعت اللوغة حيل اللوغة حيل اللوغة أنا سقعتي وين السلطان وين تي سيستم مالته سلذي إذا سبزي ويك رحق اللو ويك إلا اللو ويك تسكلا اللو ويك
ካልእ ስራሕ ክትቦ ኣለካ ገላብጦ ኣለካ ፅቡቕ ነገር ዝገብር ዝቕበል ንሱ ንነፍሱ ፅቡቕ እንተዝገብር እስያስ መኸበረ እንደባዕሉ መኸበረ ተቐባልነቱ ዓበየ ዋላ ምርጫታት ዝመፅእ ክልተ ምርጫ ዓሰርተ ዓመት ምተመርፀ ንኣርባዕተ ዓመት ቅድሚ ምርጫ ነይሩ ዓሰርተ ኣርባዕተ ዓመት ኮ ከቢሩ መኸደ ብድሕሪኡ ብዓለም ፍሉጥ ምኾነ ናብ ዝተፈላለየ ናይ ሪሰርች ዓለም ክኸይድ ይኽእል ጎደና ድዩ ቤት ትምህርቲ ድዩ ብስሙ ተገብረኩ ኣይተዓደለ ስለዚ ምልካዊ ስነ ሓሳብ እንተለካ ኩሉ ግዜ ስጋኣት ኣለካ ስጋኣት እንተለካ ከዓ ሰባት ካብታ ተደልያ ወፃኢ ኮይኖም ድሕሪ ከይዶም ብፍላይ ብቕዓትካ እንተልይዎም ተቐባልነቶም ከምዚ ዓቢ ትገብሮም እንተልይዎም ከዓ ከምተሃስስ ትገብሮም ቁርብ እቲ ስጋኣቶም ዕብይሉ እንተተባሂለ ከዓ ሲስተማቲካሊ ክትዕልዮም ኣለካ ብዝተፈላለየ መንገዲ ማለት እዩ እዚ ኣነ ካብቲ ውልቃዊ ጠባይ እስያስ ካብቲ ውልቃዊ ጠባይን ካብ ስጋኣቱን ካብቲ ምልካዊ ስነ ሓሳብ እውን ድብገስ እቲ ስጋኣት እዚ ኩሉ ኣብ ትሕቲ ዝዕቲና ክንሪኦ ዘለና ኮይኑ ስማዓኒ ኣድሓኖም ኹን ካልእ ተመሳሳሊ ናይ ኣድሓኖም ዝኾነ ራይ ፅቡቅ ተጋላይ ኣድሓኖም ኣብቲ ኣብ 2001 ማለት እዩ ኣባል ጉጅለ 15 እዩ ነይሩ ብዛዕባ እቲ ሽዑ ዝወሰሎ ቆራፅ ዝኾነ ስጉምቲ ማለት እዩ ኣብቲ ዋንቲ እቶም ኣባላት ጉጅለ 15 ነቲ ዘይሕጋዊ ኣካይዳ ናይ እስያስ ተቃዊሞም ማለት እዩ እቲ ዝጠለብዎ ህዝባዊ ጠለብ እዩ ነይሩ ምንም ነገር ዝገበርዎ ነገር ኣይነብረን ግን በቲ ባህሊ ናይቲ ዝነበረ ስርዓት ኣብ ግምተት ኢካ ከምኡ ዓይነት ጠለባት ንክተቅርብ ዘለዎ ሓደጋ ወይከ ሓደገኝነት ብሩህ እዩ ነሩ ንዓቶም ሞኒ ከምኡ ዓይነት ተባዕ ስጉምቲ ክወስድ ብምካሉ ብከመይ ትገልፆ ሕጂ እቲ ኣድሓኖም ካብቶም ካልኦት ይፍለዩ ብከመይ እቲ ደፍልዮ እቶም መብዛሕትኦም ናይ 77 ማእከላይ ሽማግለ መብዛሕትኦም ዳርጋ ከሎም ወደ ምስሊ እንተዘተጋግኹ ዳርጋ ናይ በዓል ሓሙድ ኣሕመድ ርግፀኛ ይከውኒ ኣድሓኖም ናይ 87 እዩ ንኣከላይ ሽማግለይ ሕጂ እቶም 15 ዝወሰድዎ ስጉምቲ ብሓቂ ዝና ድዩ ታሪካዊ ከመስገን ክኸብር ዝግብኦ ኣብ ታሪክ ከዓ ብግቡእ ክስነት ክፅሓፍ ዘሎ እዩ ቅዋም ተግበር ዓንደራ ናይ እስያስ ቀይዲ ይሃልዎ ትካላዊ ገባብ ኣሰራርሓ ይሃሉ ተሓታትነት ይሃሉ ዲሞክራሲያዊ ማሕደራ ይስፋሕ ሕጂ ኩሉ ሰብ ክርዳእ ዘሎ እዚኦም ብሃገራዊ ክልዓት ክትክዕ ክክሰሱ ዝኽእሉ ይኮኑ ኣይሕሰብን ድሓር ናይ ሓደ ወገን ኣይኮኑ ሓሙሽተ ኣውራጃ ሓሙሽተ ብሄራት እዮም ልዕሊ ፍርቂ ናይ ኤርትራ ዝውክሉ እዮም ማለት እ ብኩሉ ሓሙሽተ ኣውራጃ ሓሙሽተ ብሄራት እዮም እዞም ጉጅለ 15 ዝሰርብ ዘሎ እጂ ኣውራጃውያን ከብሎም ኣይክእልን እዩ ወገናውያን ከብሎም ኣይክእልን እዩ ፕሮፓጋንዳ ናይ ሻዕብያ ኣይስርሐን እዩ መን ከምዚ ጌርካ ንድሕር ምፅኢኻያ ኣሎ ማሕሙድ ኣሕመድ ባርካ ትወስዶ ጀርማኖ ናቲ ኩናማ ትወስዶ ወዲ ከኪያ ሰምሃርቲ ዝወስዶ ከም ዛበሉ እዮም ተኸዱ ብርሃ ነገረ ዝገር ከባቢ ሰራያ ትወስዶ በዓል ድሩዕ መተከሎ ግዛይ ተምፆም በዓል በራክብቲ ሓማስ እየን ተምፆም ረያ ሕጂ በቲ ዝብዎ ፕሮፓጋንዳ እውን ሓሶት እዩ ሓሙሽተ ወይ 6 ኣውራድያ ብውሕዶ ከዓ ሓሙሽተ ብሄራት እዮም ዳይቨርሲቲ ድሉ ወይ እዚኣ ጥራይ ነቲ ፖለቲካ ናይ ሻዕብያ ተፍርሶ እያ ነቲ ፕሮፓጋንዳም ቶታል እያ ተፍርሶ እዚኣ ሕጂ ልዕሊ ፍርቂ ብሄራት ልዕሊ ፍርቂ ኣውራጃ ናይ ኤርትራ በቲ ናቶም ሓንጎል እየ ዝዛረብ ዘለኹ በቶም ደገፍቶም ዝተሳተፍዎ ናይ ሓባር ድምፂ ዘለዎም እዮም
ስለዚ ሰብ ርግእ ኢሉ ንድሕሪ ሓስብ ኣሎ ምዋዕ ኢሉ ሓስብ ኣሎ ደይፈልጥ እተኮይና ክፈልጥ ክመሃር ኣሎ ጅንታይ እዩ ንዓሰርተ ሓሙሽተ ኣካል ናይቲ ስርዓት እዮም ኩለና ኣካል ናይቲ ስርዓት ኢና ኩለና ኣካል ናይቲ ዲክቴተር ኢና የብቃዕ ግን ኢሎም የብቃዕ የብቃዕ ኢሳያስ ቅድምን ሕጅን በበይኒ ቅድም ቁርብ ነቲ ዝኸዶ ዋላ እቲ ባህርያት ፀኒሕዎ እንትኾነ ቁርብ ባላንስ ኣብ ገሊኡ ሕልወ ማእሱ ሕልዎ ስለምንታይ ሕልዎ ካብሉት እዩ ተቓል ስፋሕ ከይብል እሞ ስውን ኣብ ገሊኡ ክበፅሓ ይክእልኒ እዩ ቀሊል ሰብ ከ ኣይኮነን ኢሳያስ ንተንኮሉ ገዲፍካ ብቕዓቱ ቀሊል ኣይኮነን ንብቕዓቱ እንድሕር ደይ ትኣመን ኮንካ ንሓያል ጎኑ ንፀላአኻ ንድሕር ደይ ትፈልጥ ኮንካ ከተፍርሶ እውን ኣይትኽእልና ሓሶት እስትራቴጂካሊ ኣይከኣልን እዩ ስለዚ ኢሳያስ ብቕዓት ነይርዎ እቲ ብቕዓቱ በይኒ ድዩ ኣይኮነን በዚኦም ገይሩ ወይ ብኩልና ገይሩ እዩ ሰሪሕዎ ከመይ ገይሩ ከእሚኑና ንብል ሕቶ እውን ክመፅ ኣሎ ክምለስ ኣሎ ንፅባሕ ንመውት ሲ ንሕና ብሓላፍነት ተታሊልና ዲና ምስኡ ንኸይድ ነርና ኣይኮነን ሃገራውነት ንዓቢ ነይሩ ፅባሕ ክንጠፊ ኢና እንዳተባሃለ እዩ ተኸይድ ነይሩ ዝኾነ ሓላፊ ክሳብ ላዕሊ ናይ ፖለቲካዊ ቤት ፅሕፈት ኣብቲ ቃልሲ ውሕስና የብሉን እዚ ከምዚኦም ሓለፍቲ በይ ክረኸቦም ከምኡ ንባሃል የለን መድፍዕን ነፋሪትን ቀዳመይቲ ብእዝታት እዩ ድመፅ ወዲ ሰለዎም ምስ ረድኡ ቤሎ ኣርዲኤፍ ኣላ ዲቴክት ትገብር ከምዚ ሕጂ ጂፒኤስ ንበላ ንሱ ዘለዋ ጎቦ ቀዳሜይቲ ክትውቃዕ ኣለዎ ርእሲ ክውቃዕ ኣለዎ ኢሉ ድሓስብ ደርጊ እዚ ብመድፍዕን ብነፋሪትን ቅድም እዝታት ናይ ሓለፍቲ እዩ ትወቃዕ ዓሊ እብርሂም ብነፋሪት ሰው እዩ እዛውን ኒ ዓሊባ ነድሓንም ጥቕቡ ነይሩ ሕጂ እቲ ዝበሃልን ትርያሊትን በበይኒ እዩ ጅንታይ ድብል ዘለኹ ኣነ እቲ ጉጅለ 15 ኣካሉ ነርና እቲ ስርዓት የስ ኩልና ነርና ነዚ ዲክታተር እዚ እንተብፍላጥ እንተዘይብፍላጥ እንተብግርህና እንተብእምነትና ብምምዝማዝ እንተነርክበሉ ኢልና እንተብቕዋም ስጋዕ ድኸይድ ኢልና ልብዕቢና ኩሎም ነናቱ ምክንያት ገዲፍና ኣካሉ ድነርና ወ ሓደ ቸመንቲ ሓደ ጃያ ሓደ ማንካ ሓደ ሚናዋል ሓደ ገለ ኮይና ሃኒፅና ልክዕ የብቃዕ ግን ኢሎ ብስልጣን ደረጃ እቶም ኣባላት ባይቶ ነቲ ቅዋም ደፅደቁ 518 እዮም እቶም ቀዋማዊ ባይቶ ካብ ህዝቢ ተመሪፆም ካብ ውሽጥን ካብዚ እንተኸዱ እዮም ካብዚ ዓዲ ኣነ ድፈልጦ መወከልቲ ኣለዉ ዝኸዱ ሕጂ እዞም ሰባት እዚኣቶም ካብቶም 150 ባይቶ ኣለዉ ፕላስ ቶታ 518 እዮ ቀዋማዊ ባይቶ ዝበሃሉ ካብ ህዝቢ ዝተዋፅ ካብ ደገ ዝተዋፅ ብምርጫ እዚኦም ኢና ንፅዲቆሞ ሕጂ ነቲ ዘፅደቆ ቅዋም ይጨውዮ ኣሎ ስለዚ ኣኽለካ ይኣኽለና ብቋም ንመሓደር ይኣኽለና ማልቲፓርቲ ሲስተም ይኹን ይኣኽለና እቲ መንግስትን እቲ ሰልፊ ህግደፍን ይፈላለ ከም ሰቡ ሰልፊ ይኹን ካልኦት ሰልፍታት ከዓ መሰል ይኽበር መሰል ናይ ካልኦት ሰልፍታት ምስ ክተገብረ ከዓ ህዝባዊ ምርጫ ይግበር ቆንካ ይተግበር ይኣታሕቶም ከምኡ ስለዝኾነ ኮ ናይ ሰልፊ ኮሚሽን ወፅያ ናይ ምርጫ ኮሚሽን ወፅያ ኮ ኣዋጃትን ወፂ ኮ ተፃወጦ ኮ እዚ ግን ስግኣት ዕቤት ስለዝነበሮ ቀለልቲ ሰባት ስለዘይኮኑ ሎሚ ዶ ፅባሕ ሓደጋ ክመፀኒ እዩ ስለዝበለ ቀዲሞ እንሱ ነዊሒ ዝርዝር እጅታ ኢና ንመፅእ እዚኦም ታሪካውያን እዮም ኩሎም እቶም 15 ታሪካውያን ናይ ብሓቂ መርገፂኦም ታሪካዊ እጂ ከምዚ ነይሩ ክስቶ ከምዚ ነይሩ ትርጉም የብሉን ነይሩ ወ ዳሓርከ ዋጋ ከፍሉ ኣለዎቶም ካልኦት እቶም ቁርብ ዕድል ዝረከቡ ሰለስተ እዮም ውፅኦም ናይ ሎሞን ቆርያስ መስፍን ኣድሓኖም ኣይመስለን ሰለስተዮም ደ ተጎዲሉ ንካልኦት ምልዎ እዮም ዝተፈላለየ ኣጋጣሚ ውፅኦም ሓደ ብሕክምና ፀኒሑ ሓደ ኣምባሳደር ኣብ ደገ ፀኒሑ ክልቲኦም ኣምባሳደራት ፀኒሖም ሕጂ እቶም 11 ተኣሲሮም ዘለዎም ሰኦም ታሪከኛታት እዮም እንድሕሪ መፂኻ ብግቡእ እንድሕር ርእዮ
تون غادي انيهات كندي قلت حرام ذك باس خلص سعري ودا غيره ديكتم كوينه فيكتمايز دي مرا بنا بوليتيكا سوا يكونوا او ود الدير يلو سلاتي يقولوا سلمت انجيتكم توحك غادي انيا ما انت نزيوم دحر اسيرو افو من تخعبس مريم مساكين ناشتو مهرات تبقصو دولهم لو تخبو برز دليل يلونا بسكرين هاي بوليتيكاون نبحكي نجد تديكتاتر كل جيزي نرئيس ترايه يكون عند قتل نتبي بناتو رئيسي كسرح دخل كالقوت محاورات مكن لا ينعيد اللمس كفريه خيلي عينون كحيق نزبلا نتسنسلتاو متأسار دلوه نت مينستريم كل دمته نيرف سيستم دينو ولا ماسكولار سيستم دينو ولا لا سيركوليشن سيستم دينو كل دوب بحد دلمس نزيدي ام تاريخاوي انا مو قد حنمك حدا خبز مكسر تحمشتي تاريخاوي تصبق عد الرخيم كتصحفكم قد انصار سرعات كقلس قد كساب حجي متسمعو قلل عدلا يكون كابتن كالوت مالتي سلسة يمتم عدل في الخبو نذي تبعي الحنو ميتم عسر تحمشتي تبعتي مباكي كم ديكو غوبرو نيروهم كم دي نيروهم قلل دبال مزينا حيكور كساي ناوي تاتاتي هزار ويدلني حراي جنرال كم زبال كايو بتعمي حيالت بعز حاتت فولت وان يرام قليل كم زي كوانا مواتيو نازي نقر كارلو خلوس لذي أقول لك إذا بتي زيقبور وجيقنات كالب زي قدس بو نهزة كله خنو برغن زلوم مانياتو أقول لك إذا أبتي انتاي نير كازي كوس انتاي جير كا يو تي عمود داتا قداسي يتي عمود داتا تقبر نقر نسيو نتي كدميو زنبرا يخون كاد نقر زبرو لازم تيجي قبره بزي قدس تقدم نيره كم تاريخ المحرر اللي تخليها عمود أتاجر تاريخ نخعري ويك بحافش أنا يتجهز بنجر تيك أندي على سور علامة أبتكبر نخور عل زي قبره وتبعات كله إن هذا كله أنا برزلوي عم بسادر الحانو بريحي بريحي نيجود العصر تحمشة مزبل كيا عم بسادر سلز نبره سرعي كادن نزحله في عيسى عمتجن أبكالسي يحلفوا زحلفوا ألسوين كلي لايكونن كاب سدرا بيت وتفلاليو نايت عن ناس لقام بوضح شقرات مالتي كم ينيرو تنايك عال سيواتو معرغن دي مكران معرغن دي مسجد نحليفون ذا حالة في عيسر عامت اسكب نيش شي بدا عباد ذا حالة في عيسر عامت نايك عال سيواتو تعلن حرح عجي مجم كل قدياناتي عند طبايا اللاتني سامو علان تنطقوان نعخاتكم مثل هذه الملكات تم نو معرم فولت وتم دعري كقلت شحن حدا وتي تقاومه مسات وس معرت انا دولت عامات سلاز فولت وتم بدقز له مسارعته بسفي عين سم قلت او تزبلطي انا خبد فولت ونغرات كن كقلت شحن حمشتن جميره فولت ونغر انتلو انت خبتن متعم تحوسن نغرات ناتو أوشت ودابي كقبر ننصر سرعة دلو سميعتات كعبي تبعات كسرحيو خوليام دبهالو نلوت إيه كمتو دفرت انتوعاتنا اللون نزوبلو ودابي كقبر مزح تعيري مزح تعيريو نعقد أم قلت هيك إنه كقولت إيلومي أو كيف الاثنين توي مستر أنا سجع حجي نعب النت نعب حكم النت عتبت موت الأوان نبعت إلى نقول حد سواد كرك فتني مدي بستج أبت أخزارة وله نقرأ من قد يون تاريخ فلزقون حكي هدي نعي يركب نخالي يركب نخالي يركب قلت إمكا أخذت أنا ألبات نسمن تتأمى من ترين تلي أخذت ذر هذا جنرال نيروح هدي كسوغرين يجيو أدحانهم كم درخة باي حبيرو نجم وداتا ودها إلي كونجيرو
ተባሂለ ማለት ያን ነፍስ ጋር ከሄደ ብጻታ ማለት ንድሪ ሸይሶ ማቋል ንድር ነው ይሕምስ ማቋግን ምስቲ ጀነራል ነው ይሕከረከር ገርና መጀመሪያ ድሓንም ካባይን ለዓልናዓኻ እዩ ዓርክኻ ንምንታይ ምሳይ ተተኣሳስሩ እንድሕር ረኺቡ እኳ ንዓኻ ከም ዝረኸበካ ስኻኻ ትዛረብ ዘለኻ ንምንታይ ምሳይ ዘተኣሳስር ኣለካ ኣይገደፈካ እንዲ ሕማምካ ኢለ ኣውራጃዊ ሕማም ኣለዉ ካልኦትን ኮም ኢሎም ሕሙም ይቐስኻ ኢሎም ንመን ከዓ ካብ ጠንቂ ኮንካ ድመፀኻ ንሱ ኸ ኣኽለናስ ሕጃኻ ናወዳ ኢለኻ ብከምዚ መፅኻ ወ ካምካ ኢሎም ካልኦት ወልዶኦም ባተሪ ክሳብ ግብር ሕጂ ተክላይ ሃብቲ ስላሰን ሜጀር ጀነራል ተክላይ ሃብቲ ስላሰን ተስዋልደ ፀጥታን ብሞስኮ ኣቢሎም ንዓጢላን ዝመፁ ናይ መጀመርያ ታሪክ ዘረበሉ ዘለኹ ነቶም ንሕከም ዘለና ሰባት መፅኦም ሪኦምና ድራር ዓዲሞምና ትጥቃ ንነብረሉ እታ ጉዳይ ተላዒላ ነጂቲ ሰብ ዝዛረበሉ ዘለኹ ጀነራል ኣብ ውድብ ሓንቲ ቦዲ ላንጎጅ ኣላ ተፍልጥቲ ኩሉ ሰብ ትፍልጣ እንድሕሪ ቀኒኑ ዓይኒ ፀቂጡ ሲ ኣሎ ሓደ ርእሲ እንጂ ቀኒኑ ዓይኑ ልክ ከምዚ ኣነንስኻ ንዘለናካ ፊትን ፊት ነርና ንፀጋሙ ተኸላይ ነይሩ ንዓኻ የማንካ ማለት እዩ ንዓይኒ ፀጋሚ ተኸላይ ነይሩ በቲ ሓደ ዝፈልደት ነይሩ እንጂ ናይ ድሓኖም ሕቶ ልዒልዎ በዕሉ ንሓር ናባይ ገፁ ቀኒኑ ዓይኑ ፀቂጡ ቀኒኑ እንታይ ኮንካ ኢለ ዳሃይላ ኢኻ ትፈልጦ ትኸውን ንዋ ክብረትካ ሓሉ ኢለ ክብረትካ ሓሉ ዓይንኻ ፀቂጥካ ርእስኻ ምስቀንካ ንምንታይ ከም ትዛረብ ፈሊጠካ ነይረ ኢለ ስሒቆም በዓል ተክላይ ስለ ዝፈልጥዋ ሕጂ ግን ክብረትካ ትሓላ ናትካ ብዛዕባኡ ተዛረብ እንታይ ኣለካ ናባይ ድምፂ ገለ ኢለ ነኖ ማለት ሲ ንዓኻ እውን ረኪቡ ክኾን ስማዓኒ ኢለዮ ረኪብኒ ኣይረኸበኒ እንታይ ምልከተካ ንዓኻ እዩ ትዛረብተ ኣለካ ነቶም ትሕብሮም ትሕብሮም ተባሃሉ መወዳእታ ናባይ ከጥብቓ ዝደለየ ኣለ ኣነ ይፈለጥኩን ኣለኩ እቲ ጉዳይ መወዳእታ ተኽላይ ኢልዎ እወ ጥቡቕ ኣሉ ወዳሃኢለ ናትካ ተዛረብ ብዛዕቡ ንወዳሃኢለ ተጣብቀሉ ትደል ዘለካ ምክንያት ግን ንምንታይ እዩ እዛ ኣነ ምስ ወዳሃኢለ ኣለኩ ኢልዎ ተኽላይ ከማ ምስ በሎ ተጠውዩ መወዳእታቲ ጉዳይ ፍሒሮም ዝረከብኮ ንፀጥታ ኤርትራ ብከምኡ ሰጊሩ ንዓይ በይና የረኪቦም እዩ ሰለስተ ጀነራላት ትረኸበና ብበይኒ ኣውራጃና ንምንታይ ኣነ ዝስከማ ነዛ ጉዳይ እዩ ሕጂ እቲ ገዛ ከዓ ተቴሌፎኖም ከዓ ክፉት እዩ ኣብ ጉግል ኣትካ ትረኽቦ እዩ ኩሎም እዞም ኣባላቱ ይኹን ኣባላት ናይ በዓል መስፍን ናይ ዲፒ ይኹኑ ምሳና ዝውዕል ተጋደልቲ ነይሮም እዚ ቴሌፎን ናይቲ ገዛ እዚ ኣድራሻ ሒዞም ክኸዱ ሆቴል እዩ ከምዚ ሆስቴል ንበሎ ንቕመጠሉ ሓንቲ ፓንፍሌት ካብቲ ሪሰፕሽን ወሲትካ ትመፅያ ፍሉይ ምስጢር የበላ እንታርክብ ቴሌፎንካ ሲ ኖርማል ፓብሊክ ማለት እየ ኣበይ ናይ ሩማ ኣላካ ጥርያታ ፍልልያ ነቲ ሪሰፕሽን ስ ከዓኒ ኩስቶ ንድሕሪኢልክ ኣብ ባዕሊ እቲ ሩምና እምበር ዝነግረካ ሕጂ ከምዚ ሓያል ጎኒ ነይርዎ ከምዚ ከዓ ዓይነት ሳዕቤናትን ናብ ጉዳይ እንደምርሕ ከዓ ናብ ፀጥታዊ ጉዳይ ምርሒ ማለት እዩ እቲ ሓያል ናይ ኣድሓኖም በቲ ሓደ ወገን ገልፆ ኣለኹ እቲ ሕሊፍካ ናይ ምሃብ ናይ ገሊኦም ካረ እዮ እዚ እቲ ስርዓት ኣጎር ኩሉ ኣለዎ ኣጎር ፈትነዎ ኣጎር ብግቡን ብስርዑን ተተጠቂምና ክንሕጎስ ኢና ኣቐዲምና ዘይት ጌርና ብሻምፖ ተሓፂብና ንጨጉርና ኮንዲሽነር ንመግቦ ሽዑት መልሲ ኣብኡ ክንረኽቦ ኢና
كل جزي أقول كونشنر يكون مرتاح. زيت أقول بزم صعب واستسرحيو. كابا انتعطي أولي قلعي أبسودا نعنع لمن روزميري كالعوتن سحاقفه أزيو بلوس زيتيو فرياد أغور كتكو مستدليو بز تليفون كتو كستقلو ويد ما أو ويب سايت نعطيكم أدراشان وسيدكم كت الزوزنا تغليكم أدزلهم ماكر كنبسحلكم دلوات لنا أغور تواجه في الكرة داخل المسلمس ما بنت هاي صبغ جرال تغسى تي كم نوح سلاد فولت التاريخ وين قفيه وبحري وبحدا عراد بحدا قادم حتات كم تاز زلزال يكون هنا زو حدا نقرك تم صخر لها روسو زخال عبيت توبيكات خا تر علزال لها جن هجوين أبتي أرسنال ومعلتنا تكورس لزلنا ناو خمر لسي ناو أمباساد رايح حنوم خمر لسي كم ضغط قولت أصنع خا أمباساد رايح حنوم كاب قير لي خاب سبع عنكر التنات حيزو بوزوح التقالس ناس الناتي يترى مالتي كومود دحر ناتنات نزحادة في عيسو عمت مالتي تقاليسي بينايو جن إذا خل لك على سينيرو خبكة أبزي إذا حدث بوزح سبات من كده أمور سمعه أنا وين سامع له كم تزقب بقى نتيك عالسون نتيجة جنوسون زغالس بهو تابزنا برو لكيزي زغبا كبري يخون ولا وين كابون مهار بوزح نقر أي تقبرة إزي نتيك عالسي بخمي يقولي إيوال كاد حاسب مغنياتو لحات دقاقي ممزول وزلو حجي سب مسموته بزعبو سبو مزراوي بزعبو من بازيكوس كلو خون نيروز بهار لهم بحافشا نتيك عالسي قن كومو زي مقبارنا بخمي يقولي إيوال كاد حاسب حيتي نياتاتك وين ولدك زي تخبر تغنك كورات يبل كان بس انا مغوار جاكانو غادي تخبر تغنك جيكنا غتكون هاي تغنى نسخاون بديع غادي لو ولدك ولدك كتكبر هاي تغنى اذا لو جيك جاسبك حاسب له هدي عدلنيا تاتاي كونان إلي هاي قمتاني أنا إذا كالتشر زي نايزي مكوار كالتشر تخامناي التسرعاتي نايزي أمتي وايلون هاي قبلني أنا هاي تنتونوني هم نواناتو فيروس ناي تسرعات ناي مكلخال باكسيناشن كقبر مسلا لني يخلك نسو حاسب كحل مخلي فيروس دي بكتيريا خصد دخلي ناي مكلخال كا فاكسينيشن غيرها كم كونها كلت علينا سلازي امونغوناي سرعه ملختن امونغوناي زقبل حنقول يتفلل لازم سرعه ترايت هو يكون سرعه دا هي غوزي زي مكوار كلوكا فحفح كات وكا حدنت كخبتن هي غوزي تأنجودة دي خانات نت بحال ناتو ندحر تأنجد لك نات كادخان تقبل ندحر لك تساس ندحر لك بو تسرحت لك هذا دي بأنتر نتناتو فليتك مكوار تعبيخ متسوار تعبيخ نحساب للي ندحري أخبيرك جيقنا خان ندخبرك تغيبك تحت وين سول دخل اللي على خام وغان ختك مغان خبرتك أن تحت ندهبك الصناعة خبرتك صح أن تحت وين كتخبره نولاتك وين من أسكان ولا وين إشتهي ولا دخل عقمه خدل كمهر كعبي كتك كورس نعون كبرت ندهبك ندغربك كان جو خيد له هذي بحسر دولة أجلال كان تأدول أنا نحنا نولدنا أين مثل النائب نولدنا نمثلنا ولدنا عقب بالديم و نتاي تسمعنا لها حاسوت انتها كابي انتها عبيت انت حردة فيركا هذا سدي امدو الله سلام قواري بالك اجزاء مالاتي آني نولدنا نمثلنا عبدو الكتقل لها
أدحانهم ترى ماسكين يكبرونكم مع أحمد ناصر كله كابسو ساعات جمي رمسي نيشاس قدمه مريحنة مزون نقول نبرو كاب يوم جمير كادو اللو بديهم تخبرت أي عبين يلنا يكون كنت بلدو اللغوكي قام رد أتخيوسة أي عبين كم منتاليتون ديفولوب هاي قبرنان نفسنا أسقرنانكا يزيز تخون قنزي نتقلسي قوتاتي نتسرعت كأحقازي نخين تأمر نخين كابر نخين تورس نخين تقويني نخين تحتب نخي قويكا نخي هبكا نعاقو إلى ذلني ككافلكا أي عدمن سخي تقوي أنا قوي سخي تمتسنى أنا أي متسكا هذي بتعمي تأشمي ديستراكتيفي نعنوي كما التحساس بها ديموكراسيا وبهاريات ويبهالي ندحر دي عبينا نحجي ترايد يكون سوالا نحوا ورون تسقم كم دللنا مرعيو هكذا داس مسلم بزيادة حسرة حرك يا سبوع لحنة يا خمس زمان كايو تبهالي تبهالي ملسير نابوزي خمريا نخل نخون من أرباش اتنا هزبوع قنبار بهالي ابتح برسب آتي زغيرو نسوين ترى تسعيد خون غلي مغنياتو تزنبرن الزرلون الزغط الزرلون حالة خابتي أبزي إذا حالة فتالاس عامد نخين عوطنك وخين نازر لي لذي ناي باهلي لو توين كنقبر كنكرا لنا إذا قال سعوة النحر أخوينو إذن النحر كام من نقار قريفنا ناي باهلي لو تخنقبر كنكرا لنا نخن كابر كنكرا لنا نخن صغاور كنكرا لنا إذن باهلي إذن بحافة الشاير لنا سلازي إذن ناي باهلي لو تأقل داسيو قليل كايكون أنت نريد لنا خاصة عبينو بساعة الزمالاتي نمو داقسي إذا خيدر له حتى تاتي وزيح نقر كمبل نخينا تداريب كهوينا يوداني عمو داتا بيسويك حتى كا مس تقال الحنوم نربعان شعات العمت سلا تفلت أبدنا ينوح جيدي زمدنا هويكا فلتاتكم ووترو للحنوم كذكرك والله خال ذكرك طوب لحت هذا حدر الكافوري تذكرون الحرار لخوينو كتعلني كم تي قدمت عسكو يا داخل قلت إيه حدا خبت أزيد مست أني بحرياتو حيالنا من باب قلوتي بتعمي نويحنا من باب بلمدي دلو كابسانتو ما تحفت بتاشمو دا سوايا بتقلس حساب وعنكتون أزيو سفح بحري كم تقدمت عسكو من البات أمس جارو معرض بقعتهم وتقطن كيكون خل نايدك سوات في اللي عندك كاراكتر مالته تي تزعبي تمرت خود وسط تلني تي نامس واركلوتي تام كتي دمست أن بحريات تلو تبعتي وتهدروا ميداي كل سبتبعي مبزحتون تقدالك هم جيرنا توسيتنا تبول أمر قتيخة تابز أمان كالو تبعات قل زعبي ممزني خي نحلنا خا نفتحو النتك نمرالا وقديتا سلاد مسكرة أبز أمن كله تبع مخان قليل نتبي كون أنزين تواسكون أجي زين كابتن دمست أني تن تن دمست أنا أكن تعنت ويد بولكو ناب النت نايل معت كعبيل كاس حسب أمتيخا تقبيل كا أنجيد كا نزناي سانجور يد بولكو نبذر حق الكواب تات كيتكا ورقات مثلاً دهيب كانت إمباستات سيديدكا جنزاوا واتي خمتس كتفك المفتان كساب كندي لوحاتن كساب كندي نايلوكي دليتن كساب كندي نتخيز بها خط حقز مدلعي ذي حد أكال نايتي
ህዝባዊ መትከላት እዩ እዚ ብዙሓት እዮም ብዙሓት እዮም እቶም ዝምስጡን እዩ ካልእ ምናልባት ዘይጠቀስኮ ብዙሕ ክህሉ ይኽእል እዩ ኣነ ንሱን ኣብ ገለ እዋን ዘይንራኸበሉ ነይሩ ኣብቲ ዝተረኸብናሉ ብዕንቆት ዝንዛረበሉ ርእስቲ ነይሩ ብዙሕ ነገር እዩ ንበቕን ናብ ኢትዮጵያ ኣሎ ናብ ኢትዮጵያ ዝነበረሉ እዋን ብዙሓት ጉዳያት ኣለዉ ተበዲሉ ደጋጠሞ ኣብ ጥዕኑ ደጋጠሞ ሓደጋ ኣሎ ስለምንታይ ኣጋጢሞ ኣይተመለሰን ኣሎ ጠንቂ ናይ ዝሞቱ ተቐዳማይ ሓደጋ ኣብ ኢትዮጵያ ደጋጠሞ እዩ ኣብ ጥዕኑ ተስፋ ገብር 110 ሰዓታት መዝጊብና ኣለና ብል ስለ ዘሎ ሚኪኤል ኣራንሺ ተስፋ ገብር ክረኽባ ስለምንታይ ዝሓደጋ ኣጋጢሙ ናይ ምንታይ ሓደጋ እዩ ነይሩ ተመሪዙ ነይሩ ሕጂ ስለምንታይ ሓደ ካብቲ ናይ መዓናጡ ፀገማቱን ተኻልእን ሓደ እዚ ዛዕባ ርእስቲ ኣዳቂዑ ትፈልጦ ብዛዕባ እዚ ጉዳይ ዘ ሰፊሐ ተዛሪብና ኣሉ ኢና ግን ንእሽተይ ጀቢ ትገልፃ ደወ ድሓን ፀገማ ኣይኮነን ካ ጥራሕ ኣለና ደቕረብኩ ሓሳብ ነራኒ እንታይ ነረቲ ሓሳብ ሰግራ ድሓኒ ግዜኡ እቲ ስርዓት ኣብ ርእሱ ስጉምቲ ክወስድ ዝገበሮ ጉዳያት ስለ ዝነበረ ነዊሕ ኣዛሪብና ነይሩ ንዕኡ ትፈልጡ ሰባት ተመልሚሎም ንውሽጢ ትግራይ ድዩ ስጋ ኣዲስ ኣበባ ኣትዮም ንምቕታሉ ዝተገብረ ኦፕሬሽን በቶም ተቃውምቲ ናይ ደንበ ተቃውሞ ድብቦም ናቶም ናይቶም ኢትዮጵያውያን ተመሪሖም ዝኸዱ ጉጅለታት ነ እዚ ኩሉ ብዙሓ ርእስቲ ሎም ዘዘረበና እዚ ኣብ መወዳእታ ኣነ እንታይ ናተይ ርእቶ ነይሩ ሕክምናካ ግበር ንርቀትካ ውን ናይቶም ዓራርየን ካልእ ሰብ ብዛዕባ ነብርኡ ኣበይ ደረጃ ይኸይድ ኣሎ ስለዚ ከምቲ ካልእ ሰብ ከተርክበሉ ኢኻ ብፅቡቅ ሓሳብ ብናይ ቀልሲ መንፈስ ጥራይ ክሕየት ኣይክእልኒ እዩ ብዋጋ ናይ ስድራ ቤትና ክንከይድ ኣይንክእልና ናተይናቱን ተመሳሳሊ እዩ ክንከይድ እንታይ ትትርጉሙ መወዳእታ ናበይና ክንከይድ ኣብዚ ዕድመ እዚ ስንክልና ደኸይድ ጥዕና ጉድለት ዘለና ማህርምቲ ዘለና ሰባት ኢና ሕጂ ክንምሃር ሕጂ ብስራሕ ክንዋፈር ንኽእል ሰባት ኣይኮንናን ተኻልእ ከዓ ትሪኢ ኣላ እንታይ ትገብር ከም ዘላ ስለዚ ቁርብ ንስኻ ናትካ ኣክሰስ ዝሓሸ እዩ ናይ ኣሜሪካ ኣለካ ከምዚ ግበር እሞ ከምቲ ተገብረ ሓሽ ተባሂሉ ንዛረበሉ ሰዓት ኣሎ እንጂ ገና ጥዕኑ ሙሉዕ ከይሓወየ ከሎ ናይ ባይቶ ኣኼባ ሓዱሽ ባይቶ ክምስረት ተባሂሉ ምስ መፀ ናይ ኪዳን ድ ናይ ምንታይ እዩ ሽዑ ነይሩ በለኒ ንሽዑ ዝኸይዳ ኣሎ ኮይሉ ዋ ድሓነም ጥዕናካ ዘይትገብር ርቀትካይቶም ኣሓየሸና ኣሎ ስለዚ ኣልሜ ውሕስነት ትገብረሉ መንገዲ ግበር ግድና ኣይኮነ ንስኻ ከይትካ ሎሚ ትፈጥሮ ተኣምር የለን ናትካ ምጉዳል እውን ብዙሕ ጓፍ እዩ ክፈጠር ኢልካ ከይትሓስብ ንምንታይ ካቅም ትገብር ተባሂሉ ትሪኦ ኢካ ትቲ ናይ ቃልሲ መንፈሱ ትሕልኑ እቲ ሞራሉ እዚ ካብ ትስሕበኒ ነገራት እዩ ግን ንነፍሱን ነቲ ስድራ ቤትን ዘለዎ ጉድኣት ይውስኸሉ እምበር ኣይንክዮን እዩ ከምዚ ዓንቲ ወይ ዝበልከ እቲ ምክብባር ተዘየላ እቲ ዋጋ ናይ ፃዕርካ ኣበይ ክሸረፈ ምወዳእቱ ግን ዓብ ርእስቲ ኣይተመለሰን ኣሎ ናትካ ዘይኮሚ ናትካ ይፈታሕከን ንወ ይፈታሕኩን ክፍታሕን ብቀሊሉ ትኽእል ኣይኮነን ግን ናትካ ሃልክለዎ ብዕድመ እውን ኣፀቢዕካ ካባይ ድዓበካ ሰባላ ናነ ምናልባት ናይ 7 ዓመት ግምቶ ነይረ እንጂ ክሪኦ ከለኩ በዚ ናይ ታሪክ ሂወቱ ግን ናይ 10 ዓመት ፍልል ኣለኒ እዛነ ክሳብ 7 ግምቶ ነይረ ከምዚ እውን ዝተዘርበሉ ኣርእስቲ ነይሩ ስለዚ ቁሩብ ካብቲ ግምስጠኒ ነገራት
تزيحل المنفس تخال سايد افكت ناتو قريفنا احللني منفسه هاي تسعدني مورالو يا ودقني ننقرات اكاوي دايرني كفتحي دي بالأوبتيميستيك بحرياتو دي تي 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 انا دفول تتحنو نبزع عشر عامات بوزحون قال لنا كمتي علمي وكل ترخي بناه ولا كاي كلمة هابقى الأوان ونستفر علينا لهم هرستات اللي نقن أنا ينس أنا سلذي نس بحريات أخاص لسفوتوا أنا سيحي فلو كمزي مقبار كنا عيكونا نجن سقورا ريس خادل لبن حاليتنا هورة تنتفلت هاس لزي أنا نسخن رخبتو هاي تركب كأج مرتفتين ومالتي كم يوم دعمو السلو نقرات يوم خودو تريوم كبرا خابت مزل نخاي جمبر مجمبر يا جي مدرغ كم سروتو خولو سي كل منزل مقدامنا عالفتي ندحانو مقدي فومو انا قن ابالو مقول تحاتيتي حاتيتلو اي فلت النيرس مبا من يهون صوم نمن تمرصو صوم بينهم تقالستي تخال كل دوتر نعو قد يكون كنا وايك تمرصو كون عديله حاول يتزربوا الدل وجهنا تزع وايد غبروا انت لا حجون بنصرك زربوا لي حيتي اخي ثاني ندحانهم سي كم تقلا ساي سيجيرهم سي بكم بعل انا كم قالوا تحت وتكمتو تا مالك من يوم كساتو ملسي بلوم مدات هذا ويل لنا ادحنهم سلمت عائله رخيب قاضي خصي لي هجيب زوت او سيد انت غير خبن كان داير هوا كفل نير لي كما عتول عند انا بورسني مزيتا غدا مبايلو كنت زاروا مني لي زي زي تزاروا كيا تزاروا قوم لي نتي ناي مدرخ ودا بهكل اذا غن عنا يبلكم لي لي كسخر هوي نسو نا كستونة تزعبه دي رخابسي تزنع سنة تزنع سخرك دي دي تقول فوز عينة تخوط على ذولكو هذي كم ده عينة نقرات يا خورم ده سبده حرنة تنكم ودقور دولو ألس دمسو فلا حد يون ده حرمتين هذا ينجيو إذن سبزي قليل سبا يكون كلنا أصبحنا وينا هن متسمة بزعبو بصحف له زرزيرو كاين لعبكو ام تولطو ندحنم زلو ابتق مزنو ولات با سما كلاش ما قللو اولات بايتو تنورلو مريحنتو كب قدم مريحنتو تنورلو تخوينو يم دي تصحفو دي مسكرو تصحنا با مو دي كونن تصحنا با دي كونن تمسكرو دي خبرو توحكا تمسكرو لهم دال بزح ازو ون كحسب دلو وين سمعنا عويلة بزار بالوهج يسي تخورات أبوت أخن مولسو نبوتاتنا تمثلنا تنبوي تقال سخعوات تخوينها تخوراتنا أبوت أخن مولسو تخيلنا تنبوي تمن إسيكا كابت تاريخا وحاشو ويوتيو تخورسو دلوه تنبوي ترين تورسة تنبوي كابزع بحلو في تاريخ مزرم كابت تاريخ تخورسو دلوه تنبوي ورسو اتقيقا دلوه خمت موكرو يمهارولو قال نمعباي اندحر دي اخباركو من اعسي كخبران دي خاصم بي لوجي كاي كونا بقال زي اخات وسلا نمعباي كا تخبرتو خون كا تحتواي كخبراكا نياتو سخان العواي تخبران لغا تتخبر رئيكا لو اسر كاي تخطر سخان نمعباي كا اندحر دي اخباركا تني اشتين عاخا خدفراكا تمهران جهال الله تخور رسموني انت هذا في الكان هو تملي تقل اي تقلنا زاد الفر بحريات من الحر غير قاعد الفرح دخبر بحريات من الحر لك قاعد تكبرها لذي تيني اشتاي ولدو من اسيون كم زيير اخر يؤدو اللو مسلمنا تم ودا تخبل الدل يا ناي وعيك الرأي جرال تغسى ناي مودا تحان تخاتك كم زبالك ايو
تاريخ جزئي نوح يخون يحاسر يخون أجد ناس يكونن كل جزئي تتعالسه تي أب يمناي وجرنا تاريخ ذت قمت أسب ناي جزئي حتى إمبري تاريخ بصب كذكره عند نبر زي ما تايكون ماتي كم وصل دخان خاني ولاك بع تيز نور الجزئي بزق بع أنت ليت كارن تليت خبره حجب ذا حدا في جزئي زر أنا يجن ناي وحكي دفز بالنجاري مالتي نحن وين بوجن إرسات وين قدام إيرترا نعيش مع معالت خوين تخيبر خوعل بوزح من لوات نجبرنا ما تهزوا إيرترا كم حدا جينا حمسة عمت هب كارس عرفوا هيوتو تخيبر وتذكروا نخبر ما تيس لازم إزي تاريخ إزي عينة التحدث سبعة فرصة من وين كسر سلزلوا معلو معلو يجن مزن وزغنو أوش عدلو إزي حجي نجور زرنا ولا حدا هذا جزين تايو كم بالبلن براي تخعون ولو قال اين ورنبر حججن كنا خبروت جنتو كنا نقول له مخالنا حدا عاب نغري موني ازوم جينا اوش عد زلو مزنا ناتو استفاله صفحه زلو كله سب حلافاي صباح نغو تا هيوت عد غلاتنا يا مالتي لذي كم نار حانوم تاريخ صريح ابن خالفو صباح نغو سب زي يكون تاريخ لزنبر تاريخهم حجون انتقنا ما يحالفون تاريخهم ما حيشو بزي قاتامي كم مزنو مدن تايك كم ناب ايترا وسلزاتو انتاي ملخص التحلال في دل عند الكبكة حجيب في اللعي نابتهم لعلوت معقلوت عزيز كساب كورني لات في اللعي تساقم ردعي تايك كمي عينة تكون تاسقر له في اللعي نجن لوم خمزي نعم مسألة ما تخيد دلا ما برهت يا نتهاجر بسياسة بقطبة بنابرة بناي مورال بناي أمورهم شنكتن بموشاب بتميت بخلو هذبي إرثا بفلايك أبز حجي وق زبير ترى أبتي ناي ناي مودة تدخف أجزيد بالي بس تناي مودة تدخف الزخف أدبال أنا خبز على خيد خليل أملني سلذي لبنا حتى بهلاه كم زدبل كلا لحلف حليفي ننتس بون حمرنا له انتسب تبعون هاجر حرا انتبهتي زخونه واقعتت زخونه جي وسط كمتي تلوتي تبعها لو تمس ما تصون كو ريكونسيليشن كدلي تمو جوان جابي انا ورت حساس وكو ددي حرنا يتخيل دلبزي كابزن دهر زي جمر كاون تصحو كو عايت تصينا هادي تبعن كو أبت هاجر تفتيرو دلو نقبل ما عليها يبولو لازي بعين فتحي كتريو بعين عرق كتريو كلتيو يقبل ندحر دي كوينس وحنقو نبكال ونكم رح تخول اللو لازي نحنا وان بهاجر أو عرقي ومنفس مخبح عيني حقن فتحنكا تزي حتت كحتت بعرق قبر دلو بعرق تود تزوسن أكالكا أتي سدرابيت جدا بوليتيكا يكون انزي حقي بوليتيكا جدا نقرا يقول نحقو جدا ننزار بدلنا نحدا نحدا نملكتا يكون قدما يملكتو نتجدا سدرابيت كم حر دخل حقت قبر دخل يغرتا دقبل كحسخرك دخل تفيكتم تفيكتم كامس فرست بوليتيكا كم دلايكا تمتو نقرا يكون نحقو جدا يفتح جدا حتى الدلوخ حتتي الذي يتبع عرق خي الدلوخ بعرق خي بين أي من قد يخي والحول لو بتي فتحوي هلو كلتي من قد تزبي ارتعزو سنة يخون دي نزيز اللو لحالف حالفو خني بالكل لنا نايتي ارتعزو اللو حجي لبونا مقوار هزو خامد حنقن تنام وداتا والساني جي سلذي كبارا ورون
ይግቦም ዋልታ ኾኖነት ህዝቢ ይግቦም ካብ ፅልማት ክድሕንዎ ካብ ሙሉእ ምፅልማት እውን ነታ መብራህቲ ከድምቕዋ ብስርዓት ካብ 30 ዓመት ገጥፎ ያክል የቋዕክብሉ ኣሎ ንነብሶም ፅቡቕ የለውን እናፅነቶም ከቢሩ ይኸይድ የለን ኣብ ውግእ ይጠብሶም ኣሎ እንድሕሪ ኣብዮም ይኣስሮም ኣሎ ንገሊኦም ኣደስክሎም ኣሎ ቀዳሞት ኣጥፊእዎም ኣሎ ዕጨኻናቦም ይሕጂ ኣብዚ ዘሎ ኩነታት እውን ኮ ኣለዉ መኮንናት ላዕለወት ኣብዚ ቦታ ዘይትርአ እቲ ሜድያ ዝዝረብ ካልእ እቲ ኣባይታ ዘሎ ኩነታት ካልእ ደሎ ጀነራላት ኣለዉ እዚ ኩናት ከም ዘለዎ ገይሩ ትግለፅ ድምፅማ ይትረአ ኣብዚ ምንቅስቃስ ኣይትሰምዐ ኣብ ትግራይ ድያቱ እንተኮይኖም እዮ ክናይ መራሕቲ ብርጌት ስጋዕ ታሕቲ ተኣሲሮም ኣለዉ እቶም ኣብ ኤርትራ ዘለዎ ሰራዊት ይፈልጥ እዮም ስለዚ ኣሕሊፍካ ምውሃብ ዋጋ ክፊሉና ሕጂ እውን ብዓብኡ ዋጋ ተኸፊሉ ሰባት እሰሩ ኣለዉ ጥራይ ኣይኮነን እቶም ኣብቲ ኮይና ጠፊኦም ዘለዎ ቁፅሪ ውሕድ ቁፅሪ ይኮነን ድዮ ዛረበሉ ኣይደለናለን ኣብ መንጎ ክልተ ዓመት ጠፍአ ዜጋን ሕጂ ጠፊኡ ዘለዎ ብዙሕን ይፈልጥ እየ ብጣዕሚ ደሰምደናይ ኣብ ውሽጢ ክልተ ወርሒ ክንዚ ዓይነት መስዋእቲ ብጣዕሚ ይከቢድ ኣዝዩ ከቢድ እዩ ኣብ ክልተ ዓመት ዝኸፈልና ብሬሽ እድሪ ኣለ ብጣዕሚ ከቢድ እዩ ሕጂ ከምዚኦም ዓይነት ኩነታት እንድሕር ሎ ኮይኑ እዚ ሃገር እዚ እንታይ ፅዋሕከ ፅዋሕከ ናበይ ግልፂ ንብረት ናይ ህዝቢ ትግራይ ተዘሚቱ ክንመርሶ ይነብሉ ኣለዉ ሻዕብያ ስወኢልካ ተካልእ ፖለቲካን ፕሮፓጋንዳ ንገዲፍካ ባዕሎም መራሕቲ ናይ ኢትዮጵያ ኣብ ትግራይ ይገልፅዎ ኣለዉ ክንዲዚ መካይን ተወሲድናና ክንዲዚ ፋብሪካ ካብ ኩስቶ ተነቂሉ ኸይዱ ክንዲዚ ከምዚ ኸይዱ ክንዲዚ መፅእ ይጥቀስ ኣሎ ብኣኼባ ንጠቕስዎ ድሉ ኣነ ኮንኩ ንደምፅኦ ዘለኹ ሓበሬታ ኣብ ሶሻል ሚድያ እውን ትሪእዎ ድሉ ሕጂ እዚኦም ከምዚኦም እንዳኣመሰሉ ኮነኢልካ ዝተገብሩ ፅዋሕ እውን ኣብ ዝምድና ናይ ክልቲዕ ሕብረተሰባት ዘለዎ ፅልዋ ኣዝዩ ከቢድ እዩ ወለዶታት ዋጋ ከፍለሉ እዩ ካብዚ ወፂና እቲ ህዝቢ ብሃገር ይኣኽሎ ክብል ክኽእል ኣለዉ ሰራዊት እዚ ከምዚ ክብል እንድሕር ዘይክኢሉ ብረቱ ድኣሞ ኢሳያስ ንዝበሎ ጥራይ ክገብር ንሕዋቱ ንስድራ ቤቱ ከድሕን ኣይክእልን ንምንታይ ዓጭቆ ዘሎ ትብረት ዝብል ሕቶ ክምለሽ ዘሎ ኮይኑ ክብደት ኣለዎ ስምዓኒ እዩ ኣሕሊፍካ ምውሃቦ ኣሎ ስምዓኒ እዩ ይርዳእኒ እዩ ግን ክፍንጠስ ኣለዎ ዋጋ ክፈል ኣሎ ልዕሊ 700 ሰብ ተኣሲሮም ኣለዎ ኣብዚ ኩናት ኣይንቕበልና ዝበሉ ካብ መራሕቲ ብሪጌድ ጀሚርካ 700 ሰብ ስለምንታይ እዮም ዝእሰሩ ዘሎ 700 ሰብ ብ7ተ 00 ሰብ ኮይኖም ብረትካ ተጋታቲርካ ንሕራትካ መን ይክትን ክፈካ ዝውቅሕ ሰብ ኣሎ እዚ ካብ መልእኽቲ መወዳእታ ህዝቢ ናብ ድኸፍአ ደረጃ ከይዱ ስለ ዘሎ እዚ ሕብረተሰብ እዚ መኻን ከይከውን ፅዋሕ ኣብ ሙሉእ ፀልማት ከይኣቱ ሕማቅ ታሪክ ንወለዶ ከይንገድፍ ሎሚ ብሕልና ከም ተጠዓይስኩም ንለውጢ ትኸዱሉ እምበር ሎሚ ንኩናት ተሳሲሉ ሎሚ ምስ ጎረቤት ነንሕርሕድና ንመፃኢ ተባእሱና ስለ ዘይኮነ ልባ ክትዕብዩ ዓገብ ክትብሉ ዝኽፈል ሓፂር ዋጋ ውሕድ ዋጋ ካብቲ ዝኽፈል ፅንሐ ዝወሓደ ስለ ዝኸውን ምእንቲ ዋልታ ናይ ህዝቢ ኮንኩምኩም ክትቀረሱ ይግባኣኩም ዝብል መልእኽቲ ክሕልፍ ፈቱ ይቀኒለይ ጀነራል ተኸስተ ስለቲ ዝሃብካኒ ሰፊሕ ካለ ምስክርነትካ ብዛዕባ ተጋዳላይ ኣምባሳደር ኣድሓኖም ገብረማርያም ስለቲ ጅግንነቱ ስለቲ ቆራፅነቱ ስለቲ ኣብ ቃልሲ ንልዕሊ 49 ዓመት ንህዝቢ ኤርትራ ዝኸፈሎ መስዋእቲ ምሳና ብፍላይ ምዝሓደሽ ወለዶ ክትካፈል ፈቓደኛ ምዃንካ ደጊመ ብሽመይን ብሽም ኩሎም ተኸታተልቲ ቴሌቭዥን ኤርትራት ክመስግነካ ይደሊ በዚ ኣጋጣሚ ንሕና እውን ከም ቴሌቭዥን ኤርትራት ክነመሓላልፎ ንደሊ
تاريخ خمزي عن فويز بالكايو جيغنا زي خبر جيغنا خفر سلذيكر جيغنا خنا خبر كمزي لنا إذا التحساس بازع حبر السبنا خسر صار لوز بالإمنات لنا كوموس لذوانا خاي إن السباح أبوشتها قرزر لهون أبدا قرزر له نتقال لأي أمباسادر الحنم قور مريم نمزكر ملأ هزبي أثراس شمع وعيلو نخوع ساوعيت قرنا لنا ساوعيتنا تقبيلو هزبي خاني شمع وعيلو أبرهي خوع الكاني ملو إمنات لنا سلازي دقيمة خمس قناة كايدة لي يغني الله أوكي نيشتي دو يا جو هيد أوكي يغني الله كم دبالك حادة بزحات سعيفهم تأنقدوا اللغم بما دابون كم زي مقباركم تعم دستبلي نتينا جاقان نخا مخبار زي طبو قصوزي كم زي جميركم هذا اللغم نسخون كت كتسلو تسفوا قبر كالقوت كم قابلنات كوستو أمو تبهالي كعبي تعني كتابع عكم فوت ندام بس كون كنا تزغير كم هذا اللغم كت كتسلو أخا التابع كالقوت أسركم كتولو بزيقات أمزخا تزقبان عقمي دفق له مسكرنات أخولي تزيبو الكوهي بس لزلغو بتحفقون بزي تباحكا تي نحمد دي بس لزغوني السدرابيات نياد حانوم تاريخ سريحي خيس لزلغو كحبوني يقبوم على ديهاس التاريخ زول العنبر ديهاس التاريخ قديف لزلغو ولا قوابو موتة تفاليهم كحبونو بتاريخو كغرعو بتاريخو جيقنو تزقبار دلو مسكر ندون كتسانانعو سلزلوو دقيمي من قصة سماي وارسو تم سدرابيت كاتسنعة تحبو نقن بتاريخو خاخت حبونو كتسانانعو من اللوكم كبل يدفر سلدخل واركتهم نسخان إرساتن كا دقيمي مسكنكم يعني اللي غنيرنا جنرال تغسى حيرة يجي مي مسكناك Thank you أي كسرنان أي أفعنان لو تغينا مسكنا وفر لنا فرية لنا فتطع لنا سلام أبرح يقن كاروان تركوبو تهذا تلتي تلفين إرشاد كما يكرنيكم ما على سيرتي اكبر حاجه نحب فرحني بيها